اے تیاب دپی شہر اورماڑہ گزی لین ءِ گورنمنٹ بوائز مڈل اسکول ءِ نودربراں۔ اے نودربر ہمک روچ اسکول ءِ اسمبلی ءَ پد آپ ءِ درپ ءَ زوراں، دمک پہ دمک، روڈ پہ روڈ پہ وتی اسکول ءِ واستا آپ شوہاز کناں۔ آ روچ بھی آپ نیستیں، مئے وانگ زوالیں، مئے تعلیم زوالیں۔ ما ہم روچ کائیں ادا آپا پنڈاں، اے لوگا، آ لوگا، ما گردگا بزگاں سر۔ مہربانی بھی آپ ما پہ شوہازے پہ۔ ما کائیں گزی اسکول ءَ لدیں، کائیں آپ رندا، اکرے رایا، اکرے کوکے، کوکے زاگ گونا کواراں۔ مئے اسکول ءَ آپ نیستیں، بجاں اسمبلی ءَ رند کائیں آپ رندا ما بزگاں، چو سرکار ءَ بگوشیں آپ را دے سر۔ گورنمنٹ بوائز مڈل اسکول گزی لین اورماڑہ ءِ نودربرانی تعداد 500 ءِ نزیک ءَ ایں، بلے وانینوکیں استاد دو آں۔ اسکول ءِ بلڈنگ پرشت ءُ پروش بوتہ۔ اسکول ءِ واستا نوک جوڑ بوتگیں کلاس رومانی کار گوستگیں 2 سال ءَ چہ نیم بندگ ایں۔ نودربرانی گوشگ انت کہ ٹھیکیدار ءَ کلاس رومانی سرا کار کنگ یلہ کتہ۔ چار کلاس 3 سال انت تعمیر کنگ، انگا آ تئیں تہ مکمل نہ انت اور مئے ٹیچرانی مسئلہ ہے، مئے ٹیچر سک باز کم آں اور مئے طالب علمانی تعداد 500 ہے، مئے واسطہ ٹیچر صرف دو آں اور مئے مین گیٹ مسئلہ ہے، مین گیٹ ہودا ہے اور ما اے گلی آئے روگا باز تکلیف باں اور جلد سے جلد مین گیٹا صحیح پکنا اور بجری بھی دیں ہمارا اور مئے اسکول پچے مسئلہ ہے۔ باید مئے پچا تعمیر پکنا اور شر پکنا اور سیمی مئے آپ ءِ مسئلہ ہیں۔ اسکول ءِ نودربراں محکمہ ایجوکیشن گوادر ءِ افسر ءُ ڈپٹی کمشنر ءَ چہ ہمے لوٹ کتگ کہ آ اسکول ءِ ورگی آپ ءِ جیڑہ ءَ گیش ءُ گیوار بکناں، اسکول ءِ کلاسانی جوڑ کنگ ءِ کار ءَ دوبر بندات بکنائیناں۔ ہمکاریں احوالکار محمود سگار ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، اورماڑہ۔